مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. استعدادا للامتحان أو من يريد أن يكتب نصوص مثلا أو يتعلم كتابة اللغة الفرنسية، سأقدم لكم درس في هذا الصدد. ولكن قبل أن أقدم الدرس لابد أن أشرح لكم أن هناك ضعف عند الطلبة والتلاميذ في كتابة النصوص. أولا، عدم استخدام التراكيب والمفردات. ثانيا، مشكلة في تنظيم الأفكار كتابيا وترتيب الكلمات في الجمل بكيفية صحيحة. لديكم مشكل في تركيب الكلمات في الجمل بكيفية غير صحيحة. الكتابة مشوبة بكثير من الأخطاء الإملائية التي تشوه المعنى. التكرار الممل لبعض الكلمات والجمل. عدم القدرة على استرجاع الكلمات والألفاظ المناسبة. الاستعمال الخاطئ للضمائر والأفعال وأيضا الروابط. صعوبة تطبيق القواعد النحوية والصرفية والإملائية أي لا كونجيغيزون. خيال محدود، لا يمكن أن يتصور نهاية صحيحة أو حقيقة مثلا لسرد ما أو لقصة ما أو لموضوع ما. عدم فهم محتوى العناصر المطلوبة خلال التحرير، وهذا مهم، يجب أن تفهم محتوى العناصر المطلوبة خلال التحرير. النقل الحرفي للموضوعات أو النصوص الأخرى. وعدم الإبداع، لا يوجد إبداع، فقط ننقل النصوص من أمكنة أخرى. وأيضا استعمال اللهجة العامية، سواء لونغاج فاميليال في النصوص الفرنسية أو اللهجة العامية في النصوص العربية. إذن سأبدأ الدرس على بركة الله. l'expression écrite، التعبير الكتابي. هذا الدرس يندرج ضمن النصوص الفرنسية مترجمة للغة العربية. الدرس 18. سأبدأ الدرس على بركة الله. ولتعرفوا أن أصعب نص هو النص الذي نقوم بتركيبه عن شيء تافه. إذن مثلا الحقيبة، سنتكلم في هذا النص عن الحقيبة وسأعلمكم كيف تقومون بإنشاء نصوص. إذن الحقيبة مثلا جميلة، c'est un très joli petit sac. sac هو الحقيبة، c'est un très joli petit sac. مثلا حقا هي مفيدة، vraiment très pratique. يمكن أن تستبدل sac بأي شيء آخر. يعني إذا قال لك تكلم عن التلفاز، فيمكن أن تغير sac بالتلفاز بأي شيء آخر. c'est un très joli petit sac. ولكن إذا تكلم عن المؤنث سنقول c'est une très jolie avec eux. مثلا سأكمل الفقرة وسأشرح بالضبط. إذن très pratique que j'ai acheté، التي اشتريتها، pas cher، ليست باهظة الثمن، l'année dernière، العام الماضي أو السنة الماضية، dernière، à Paris مثلا أو à Rabat أو à Alger أو في أي مكان آخر، avec ma sœur، مع أختي. يمكن أن تقول avec mon frère أو أي شيء آخر. إذن قلنا c'est un très joli petit sac، أي أنها حقيبة جميلة. يمكن أن تستبدل مثلا بكارتابل أو maison. مثلا maison c'est une، لا تقول c'est un، c'est une très jolie avec eux petite maison. يعني فقط تضيف لجولي وبتيت وتضيف لune. c'est une très jolie petite maison، vraiment magnifique مثلا. ويمكن استعمل مصطلحات أخرى que j'ai acheté pas cher، اشتريتها pas cher l'année dernière. ولن تقول à Paris مثلا avec mon père أو avec mon frère.
إذن سنكمل النص. C'est un très joli petit sac, vraiment très pratique, que j'ai acheté pas cher l'année dernière à Paris avec ma sœur. إذن très joli, très joli, petit. مثلا الكلمات التي يمكن أن تحفظ عن ظهر قلب وتغير مثلا المعنى أي نص. Vraiment, حقا. Très pratique. إذن سأحذف الألوان وسأكتب باللغة العربية الترجمة وبعد ذلك سأشرح بالضبط. C'est un très joli. إنها حقيبة صغيرة جميلة جدا. C'est un très joli petit sac. C'est un إنها très joli أي جميلة جدا petit صغيرة petit صغير ولكن في اللغة العربية نقول حقيبة صغيرة. sac حقيبة حقا vraiment vraiment حقا. اشتريتها في العام الماضي في باريس مع أختي. très pratique يعني تفيدني أكثر. que j'ai acheté التي اشتريتها أو اشتريتها pas cher أي ليس بثمن باهظ. يمكن أن نضيفها هي مفيدة جدا. هي مفيدة جدا. اشتريتها في العام الماضي في باريس مع أختي. C'est un très joli petit sac vraiment très pratique que j'ai acheté pas cher l'année dernière à Paris avec ma sœur. C'est un très joli petit sac vraiment très pratique que j'ai acheté pas cher l'année dernière à Paris avec ma sœur. إذن يمكن أن تستعمل c'est un très joli مثلا في نصوص تريد أن تكتبها. إذن سأكمل النص. مثلا ماذا نفعل بالحقيبة؟ نضع فيها أغراضنا. نضع فيها الأغراض. مثلا il y a toujours beaucoup trop de choses dedans. أي دائما يوجد فيها العديد من الأشياء. il y a 2 ou 3 stylos bic. les clés de mon appartement. un très vieil agenda que je n'utilise presque jamais. لاحظوا معي أنني حاولت أن أقدم لكم بكل بساطة النص وبدون أن تستعمل العديد من الروابط. مثلا les clés, l'agenda, l'appartement. إذن حاولت أن أقدم لكم العديد من الكلمات. إذن il y a toujours beaucoup trop de choses. يمكن أن تقول il y a toujours beaucoup de choses dedans. dedans بداخلها. إذن يمكن أن تستعمل il y a toujours, il y a dedans. يعني يمكن أن تستعمل كلمات كثيرة. إذن سأكمل النص وبعد ذلك سأشرح بالضبط كيف ستركب. مثلا ستتكلم عن شيء وتسرد الأشياء التي توجد فيه. un téléphone portable que j'utilise constamment. des mouchoirs en papier que j'utilise quand je suis enrhumé ou quand j'ai mon allergie. إذن لاحظوا معي il y a toujours beaucoup trop de choses dedans. وبدأت أسرد ما يوجد بداخلها. أي شيء أعرف اسمه أضعه أتكلم عنه. تكلمت عن ستيلو بيك. تكلمت عن ليكلي. تكلمت عن أجندا وتليفون بورتابل. إذن كل ما يمكنني أن أضعه في الحقيبة قلته وكنت أعرف اسمه مسبقا. إذن سأترجم باللغة العربية.
إذن يوجد دائما الكثير من الأشياء. Il y a toujours beaucoup de choses dedans. بداخلها أو هناك. Il y a 2 ou 3 stylos bic. هناك نوعان أو 3 من أقلام بيك. نوع بيك. بيك هو نوع القلم. les clés مفاتيح. شقتي. les clés de mon appartement. un très vieil agenda. un très vieil agenda. أي يومياتي قديمة لا أستخدمها. vieille قديمة. يوميات قديمة لا أستخدمها. que je n'utilise pas presque jamais. أبدا أو تقريبا أبدا. ولكن في اللغة العربية نقول تقريبا أبدا presque jamais. هي تقريبا أبدا ولا نقول باللغة العربية تقريبا أبدا. un téléphone portable هاتف محمول que j'utilise constamment أستخدمه باستمرار. constamment باستمرار. que j'utilise الذي أستخدمه. des mouchoirs en papier أي مناديل ورقية que j'utilise quand je suis enrhumé أستخدمها عندما أصاب بنزلة برد ou quand j'ai mon allergie أو عندما يكون لدي حساسية. allergie هي الحساسية. إذن الأشياء التي استعملتها l'expression écrite أو التعبير الكتابي نستعمل فيه الذكاء أكثر. إذا كنت لا تعرف أشياء عديدة عن الموضوع الذي تتكلم عنه فمثلا طلب منك أن تتكلم عن المنزل فتتكلم أن بداخل المنزل يوجد مثلا la cuisine, la salle à manger, la chambre à coucher des enfants, la chambre à coucher des parents. وكل غرفة حاول أن تصف ماذا يوجد فيها أو أن تصفها وبهذه الطريقة ستخرج من المأزق. دائما أقدم في البداية جملة عادية ويمكن أن تستعملها في العديد من المواضيع. Il y a toujours beaucoup trop de choses dedans. هذه جملة عامة سواء تكلمت عن المنزل. Il y a toujours beaucoup trop de choses dedans في المنزل أو في الحقيبة أو في أي شيء. وقدمت مثلا il y a 2 ou 3 stylos bic. stylo bic. les clés المفاتيح de mon appartement. un très vieil agenda que je n'utilise presque jamais. un téléphone portable الهاتف الخلوي que j'utilise constamment. استعملت هنا je n'utilise وهنا que j'utilise constamment. هنا presque jamais لا أستعمل أبدا. هنا constamment باستمرار. constamment باستمرار. des mouchoirs en papier que j'utilise quand je suis enrhumé ou quand je suis allergique أو quand j'ai mon allergie. إذن هذا النص يمكن أن تجدوه في خانة الوصف. سأضع في خانة الوصف هذا النص. ابحث في خانة الوصف وستجد هذا النص مكتوب وخذ منه ما تريد. سأكمل كتابة النص. أنت يكون مطلوب منك في التعبير الكتابي مثلا 6 أسطر أو 7 أسطر وأنا حاولت أن أقدم العديد من الكلمات لكي تستفيد أكثر. لاحظ معي سأركب جملة أيضا تهم العديد من المواضيع. Il y a aussi un très vieux مثلا portefeuille. يمكن أن نقول il y a aussi un très vieux mur أي حائط أو ما شابه. il y a aussi un très vieux portefeuille. هناك أيضا حاملة أوراق قديمة qu'on m'a offert
pour l'anniversaire de mes 40 ans. Des tickets de bus et un petit penny en plastique noir un peu sale que j'ai depuis longtemps et que je n'ai jamais lavé. إذن نصيحة: لا تحاول أن تبحث عن الكلمات المعقدة لكي لا تخطئ في كتابتها أو في تركيبها في جمل. إذن حاول أن تبحث عن كلمات بسيطة جدا. Il y a aussi هناك أيضا يمكن أن تستعمل il y a aussi un très vieux portefeuille. إذن سأقوم بالترجمة وبعد ذلك وسأشرح الكلمات المهمة التي وضعتها في هذا النص لكي تربط بها الجمل. إذن هناك il y a aussi هناك أيضا un très vieux portefeuille محفظة قديمة أو حاملة أوراق قديمة. qu'on m'a offert très vieux نقول قديمة جدا. qu'on m'a offert pour l'anniversaire de mes 40 ans تم تقديمها لي بعيد ميلادي 40. des tickets de bus et un petit penny وتذاكر الحافلة ومشط صغير en plastique noir من البلاستيك الأسود un peu sale متسخ قليلا que j'ai depuis longtemps الذي كان لدي منذ فترة طويلة et que je n'ai jamais lavé والذي لم أغسله أبدا et que je n'ai jamais lavé والذي لم أغسله أبدا. إذن il y a aussi يمكنك أن تستعمل il y a aussi. لاحظ معي أن الموضوع إذا أردت أن أتكلم عن الحقيبة فيجب أن أصف أنها من الجلد ولونها كذا وكذا وكذا. وحاولت أن لا أصفها بهذه الطريقة. حاولت أن أقدم لكم طريقة بسيطة يعني وصفت ما بداخلها. هي دائما يوجد فيها مشط يوجد فيها بورتفوي أي حامل ورق يوجد فيها أن ستيلو مشوار تليفون. يعني حاولت أن أقدم لكم أشياء أخرى طريقة تعامل مع النص. إذن il y a aussi un très vieux portefeuille qu'on m'a offert pour مثلا لأجل pour l'anniversaire de mes 40 ans des tickets de bus et un petit penny en plastique noir un peu sale que j'ai depuis longtemps. J'ai depuis longtemps لدي منذ زمان et que je n'ai jamais lavé أي لم أغسله أبدا. إذا لاحظتم أنني استعملت كلمات عديدة portefeuille ticket penny لكي أبسط النص. إذا سأقرأ النص قراءة عادية بدون ترجمة. C'est un très joli petit sac vraiment très pratique que j'ai acheté pas cher l'année dernière à Paris avec ma sœur. Il y a toujours beaucoup trop de choses dedans. Il y a 2 ou 3 stylos bic, les clés de mon appartement, un très vieil agenda que je n'utilise presque jamais, un téléphone portable que j'utilise constamment, des mouchoirs en papier que j'utilise quand je suis enrhumé ou quand j'ai mon allergie. Il y a aussi un très vieux portefeuille qu'on m'a offert pour l'anniversaire de mes 40 ans, des tickets de bus et un petit penny en plastique noir un peu sale que j'ai depuis longtemps et que je n'ai jamais lavé. إذن من البساطة بمكان أن تقدم نصوص. حاول أن تحفظ الروابط
مثلا إن كان لا يسعك الوقت لكي تستعد للامتحان مثلا، فحاول أن تحفظ الروابط. C'est un très joli petit sac, vraiment حقا très pratique, que je n'ai acheté pas cher l'année dernière à Paris avec ma sœur. Il y a toujours beaucoup trop de choses dedans. Il y a 2 ou 3 stylos bic, les clés de mon appartement, un très vieil agenda que je n'utilise presque jamais, un téléphone portable que j'utilise constamment, des mouchoirs en papier que j'utilise quand je suis enrhumé ou quand j'ai mon allergie. Il y a aussi un très vieux portefeuille qu'on m'a offert pour l'anniversaire de mes 40 ans, des tickets de bus et un petit peigne en plastique noir, un peu sale, que j'ai depuis longtemps et que je n'ai jamais lavé. إذا مشاهدينا الكرام، يمكنكم أن تقدموا نصوص أو تكتبوا نصوص إن كنتم تعرفون بعض الروابط. يعني حاول أن تكتب بعض الروابط لكي تقدمها على النصوص عموما. أي نص أو أي موضوع تضع هذه الروابط وتضع الموضوع. إذا سأحاول أن أقدم لكم أيضا نصوص أخرى أي دي تكست لكي تعرف كيف تعبر كتابيا عن موضوع مثلا. وأطلب منكم مشاهدينا الكرام إن أعجبكم الفيديو أن تكتبوا مثلا j'ai depuis longtemps لدي منذ زمان. وأيضا يمكنكم أن تضغطوا على جيم لكي تساعدوا القناة على الاستمرارية. ولمن لا زال لم يشترك فليضغط على زر اشتراك وليفعل الجرس لكي يصله كل جديد. وأيضا يمكنكم أن تشاهدوا جميع الفيديوهات بالضغط على لا لونغ فرانسيز وهي أسفل الفيديو مباشرة، وستجدوا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئ وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. وستجدون هذا النص في خانة الوصف. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم.